وش اتکیت منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ئے وشدل ءُ شادان بات ئے۔ مرچی ما گپ جنیں بلوچ راج ءِ دود ءُ ربیدگ ءِ باروا کہ بلوچ دود ءُ ربیدگ ءِ روچ 2 مارچ چے ہاترا ایر کنگ بوتگ کہ اے 2 مارچ ءِ پژدر چی ایں کہ مرچی دود ءُ ربیدگ ءِ روچ کہ آ بلوچ کلچر ڈے یا بلوچ کلچر روچ ایر کنگ بوتگ۔ اے اولی رندا بلوچ راج ءِ نوکدربرانی گل بی ایس او ءِ کارمستر ءُ نوکدربراں 2 مارچ 2010 ءَ بلوچ کلچر ڈے کہ دود ءُ ربیدگ ءِ روچ ایں بنا کتگ۔ اے ہما روچ ایں کہ میر چاکر ءَ گوں لاشاریاں ہمے روچ ءَ اسپ تاچی کتگ۔ اے ہمے روچ انت کہ باز راجدپتر زانت گوشنت کہ اے روچ ءَ میر بکر ہوت ءِ اسپ تچگ ءَ سوبمند بیتگ، بلے رنداں کیل کتگ ءُ میر ریحان ءَ داد ءُ سوگات داتگ۔ ہمدا چہ رند ءُ لاشار ءِ 30 سالی ئیں جنگ بندات بیتگ ءُ ہزاراں بلوچ ورنا وتی جند ءِ براتانی تیگانی رہاں چرتگ ءُ وڑالی بوتگاں۔ انچو کہ شاعر گوشی، 900 تنگئیں ورنایاں بورش بے لگاما تاتکاں، تازی کرگش بے زینا، آواں پہ نشان یکے نیست، تیگاں چرتگاں ہندیاں، زہمانی زہاں زبریناں۔ پدا شاعر دگہ جاگہے میر چاکر ءُ میر گوہرام ءِ شعر توکا گوشی، پیری اتکگ انت لاشاری، شک ءُ شادہ ءُ بورسواری، ہرش گڈتنت جتکیگا، چوٹی کرتگ انت باجیگا، سیہانش جتنت سجیگا، جمبوریں جلانش پتک انت۔ تریں سندگانش کرتنت، برتنتش پہ جناں شڈیناں، مہدیم ءُ مزن دریناں۔ اے ہمے روچ 2 مارچ بوتگ ءُ ہمے پژدر ءِ حساب ءَ بلوچ دود ربیدگ ءِ روچ، چیا کہ ہمے روچ ءَ میڑہ بوتگ، بلوچی میڑہ کہ میر چاکر رند ءِ زمانگ ءَ ہمک سال ہمے ماہ ءَ، ہمے درگت ءَ ءُ ہمے رمس ءَ بوتگ۔ ءُ ہمے ہاترا اے روچ ایر کنگ بوتگ۔ نوں مئے ادا ما نوں کائیں کہ مئے دود ربیدگ چیاں؟ اے دود ربیدگ کہ مارا چہ وتی ابرم ءَ گون انت ءُ یعنی دود ربیدگ، اے دو چیزاں، او دود ہما کہ ترا ابرم ءَ گون انت، ربیدگ ہما کہ آ گوں جاور حالاں اڈ کنگ بہ بی یا وت جوڑ کنگ بہ بیت۔ دود ربیدگ۔ نوں اولی دود ربیدگ بلوچ راج ءِ کہ آہیں آ تپاکی ایں کہ بلوچ راج پیسرا تپاک بوتگ انت، وش اتک ءُ درہبات ایں، مہمان جلی ءُ مہمان نوازی انت، بجاری انت ءُ پتر ءُ چتریں یکے زہر کو۔ بلوچ راج دادبخش ءُ سوگات دہ بوتگاں، وتی قول ءُ قرارانی سرا اوشتوک بوتگاں، گپے کتگے، یعنی لبز ءُ قبض بوتگ۔ ءُ نان ءُ نکان، پرس ءُ پاتیا ءُ گم ءُ رنج تہا بلوچ راج ہوری ءُ دیوان و بیداری و سپت کہ آ نندوک بوتگاں، اگاں شپے ءَ زالبولے چلگ بوتگ، گڑا دیوان و بیداری و سپت اش جتگ۔ بلوچ راج ءِ دود ربیدگاں وطن و زمین ءِ پہازگ، سور و آروس و منگیر و پاگبندی و حشر، چوگان، اوپار، ہاٹی و سگگ، اے بلوچ راج ءِ دود ربیدگانی تہا کاینت و دگہ بازیں چیزاں کہ دود ربیدگانی تہا بلوچ راج ءِ کاینت۔ نوں مئے دود ربیدگ، ما سرجمیں سال ءَ وتی دود ربیدگانی کاربند بہ بیں۔ مئے دود ربیدگ ءَ یکیں روچ مہ بیت کہ ما 2 مارچ بایدیں کہ وتی دود ربیدگاں پیش بداریں، بلکیں ما وتی دود ربیدگاں مدامی ہر روچی پیش بداریں۔ ہوری و تپاکی، حشر، برات ءِ کمک و مدد، باہوٹ و میار جلی، وتی زبان و قول و قرارانی سرا اوشتگ۔ اے مئے دود و ربیدگ انت و ہمے ہاترا مئے بلوچ راج ءِ ورنایاں ہمے چیز مارتگ کہ ما وتی دود و ربیدگانی واہند بہ بیں و دگر راجانی دود و ربیدگاں وتی مکنیں، وتی زبان ءَ ہبر بکنیں، وتی پچ پوشاکاں پر بکنیں، وتی دزمال و پاگ و پڑکا بہ بیں و وتی دست ءَ بہ ملیں۔ پمے ہاترا اے 2 مارچ دود و ربیدگ ءِ روچ ایر کنگ بوتہ۔ سلامت بات ئے۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہبات پہ شما سر باتاں۔ بلوچ راج سلامت بات، وشدل و شادان بات ات۔ ہر کجا ئے شمارا گوش دارگ ءَ۔